হয়ে যায়। যে পরবর্তীতে বিষয়টি আমাদের নেতা মীর সাহেবের সাথে আমার ব্যাপক মন কষাকষি হয় এবং এক পর্যায়ে আপনারা জানেন ও আমার বন্ধু, আমি রাগারাগি করি এক পর্যায়ে। তখন সে আমাকে বললো যে বিভিন্ন কারণেই অনেক সময় অনেক কিছু হয় না, তুমি একটা কাজ করো, পুকুরটা আপিল করো। তারপরে আপিল করলে আপিল যে মঞ্জুর হবে এখন গ্যারান্টি আছে? তখন ওই নিজেই লোক দিয়ে সাহেবের কাছে কাগজ তুলে এসেছিলেন, সরি السلام عليكم. ونادوا يا معشر المسلمين اغدوا إلى رب كريم يأمن بالخير ثم يصيب عليه الجزيل. لقد أمرتم بقيام الليل فقمتم وأمرتم بصيام النهار فصمتم وأطعمتم ربكم فاقبضوا جوائزكم وفائزا صلوا نادى مناد على إن ربكم قد غفر لكم فارجعوا راشدين إلى رحالكم فهو يوم الجائزة. ويسمى ذلك اليوم في السماء يوم جائزة. رواه الطبراني. وقد جاء في الحديث الشريف فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين فمن أداها قبل الصلاة فهي زكاة مقبولة ومن أداها بعد الصلاة فهي صدقة من الصدقة. وعن ابن عباس قال في آخر رمضان اخرجوا صدقة صومكم فرض رسول الله صلى الله عليه وسلم هذه الصدقة صاعا من تمر أو شعير أو نصف صاع من قمح لذنب وتوبوا إليه أستغفر الله ربي من كل ذنب وتوبوا إليه أستغفر من كل ذنب وتوبوا إليه. قل هو الله أحد الله الصمد قل هو الله أحد الله الصمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب.
ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم أي أرجل مالك جميل مالك আসমান জমিন চন্দ্র সূর্য গ্রহ নক্ষত্র তোমার শাহী দরবারে তাকিয়া দেখো পবিত্র মাহে রমজান মাসের শ্যাম সাধনা করার পর ঈদুল ফিতরের 2 রাকাত ওয়াজিব নামাজ আদায়ের পর আল্লাহ তাকিয়ে দেখো হাজার হাজার তোমার বান্দাদেরকে লইয়া তোমার দরবারে হাত উঠেছি আল্লাহ তোমার হাবিবের জবানি থেকেছি